گورنر بلوچستان جعفر خان مندوکھی لگشتہ کے میان استمانی دارہانی سفیر NGO زگو فعال سفارتکاری صاحبہ صوبے وان گزانہ سرمایہ کاری و ترقیاتی منصوبہ نمائیں پیشرفت دیے گئے روس و چین تعلیمی دارانی معاہدہ نردہ بلوچ نودر برائے واسطہ اسکالرشپ دروازک 50 جبکہ جرمنی کو مکچا بیوٹمز یونیورسٹی 9 کروڑ کلدارے ہر چودر چچا سینٹر آف ایکسیلنس جوڑ کنک بتا ساجد ترین ایڈوکیٹ اوتی بیان گشتہ کہ مارنگ بلوچ بیبو بلوچ گلزادی شاجی ماما غفار و دیگران سراہج احسان کنگ نبی بلکہ اگاں یل کنگ بان گڑا اشانی حق کے ادر قانونی وڑا جیلا بندہ میں معاملہ گیش تاخیر برداشت نہ کنے کوئٹہ دمسر یاب روڈ سرا ناشناس سے مردمہ تیرگاری کتک تیرگاری سرا یک پولیس اہلکار بیران بتک پولیس بنشن ردا بیران بتگی پولیس اہلکار لا سول اسپتال سر کنک بتا بیران بتگی مردم پنجار امجد اباب کی نام چبتا دکیے یک دمگی کوئلہ کانا ریکے ملبہ کپگرچا یک کان کنی بیران بتا پولیس ردا ویلا پد کان کنے لاش کوئلہ کانا چکرشک بتا بیران بتگی کان کنے پنجار حبیب اللہ نامہ چبتا ہم کے قلعہ سیف اللہ جامنین بتا پاکستان تحریک انصاف صوبائی صدر داؤد کاکڑ گاڑی ویل دہشت گرد پاکستان تحریک انصاف بلوچستان صدر داؤد شاہ کاکڑ تنظیمی کاران درگتا کوئٹہ چجوبہ رو گبتا ٹریفک ویلا ٹپی بتک آئی گاڑی سرجمہ تباہ بتا جبکہ داؤد شاہ کاکڑ 4 ساتھیاں ہوا ٹپی بتا آئی سارا گیش ٹپ اتکا جبکہ پادو کو پگہم فریکچر بتگا کراچی دغلیاری بہار کالونی تیرگاری اچھا یک مردم بیران یک ٹپی بتک بیران بتگی مردم 45 سال سیف الرحمان جبکہ ٹپی 25 سال عرفان نامہ چبتا مقتول لاش اور ٹپی مردم ایمبولینس سے وسیلے اسپتالہ سر کنک بتگا چشکے عرفان سیف الرحمان ہمراوتی بھابی منائنگات کا بتا